انہیں دی پیو دی جرات ہی نہیں دی، اوقات کیا ہے اوکوں نااہل کرݨ دی؟ عوام دے سامݨے ٹک سڳدے؟ ڈھک ݙیویں تے ولا۔ اساں جیل ہی بھن ݙیسوں، اساں سارے عوام کوں، ٹوٹل 22 کروڑ کوں ڈھک کے پچھے ونڄ عمران کوں ڈھکے، ٻئی ڳالھ۔ کیا بلاول کوں پتہ کائنی میݙا ماء دا قاتل کون ہے؟ اساں اݨ پڑھ ڄاݨدے ہوئیں کہ بلاول کوں پتہ کائنی؟ اچھا، بلوچ ہی میں؟ میں بلوچ ہاں۔ بلوچیں دے بارے تے مشہور ہے کہ بھئی او بھاویں اٹھے، ݙوجھا نہ اٹھے، او لغاریاں کوں ووٹ ݙیندن۔ اساں لغاری اساݙے محسن ہن، مگر اساں سچ دا ساتھ ݙیوݨے۔ عمران خان سچ ہے، اساں سچ دا ساتھ ݙیسوں۔ ہمیشہ بلوچ دا اصول رہے، جتھاں سچ ہے بلوچ سچ دے نال کھڑے۔ اچھا۔ کوڑ کنے بلوچ کوں نفرت ہے۔ لغاری ساݙے سردار ہن، ساݙے محسن ہن، کھوسے وی ساݙے سردار ہن، محسن ہن، مگر اساں نہیں سلام کریندے انہیں کوں، اساں عمران کوں سلام کریندے ہیں۔ عمران خان تہاکوں کیا لڳدا ہے کہ سچا بندہ ہے؟ اساں آہدوں جا بھٹو ہا، جا عمران ہے۔ اچھا۔ جا بھٹو آیا ہا، جا عمران ہے۔ ہݨ عمران خان کوں تے نااہل کر چھوڑے نے۔ انہیں دی پیو دی جرات ہی نہیں دی، اوقات کیا ہے اوکوں نااہل کرݨ دی؟ عوام دے سامݨے ٹک سڳدے؟ ہݨ ڈھک ݙیویں تے ولا۔ اساں جیل ہی بھن ݙیسوں، اساں سارے عوام کوں، ٹوٹل 22 کروڑ کوں ڈھک کے پچھے ونڄ عمران کوں ڈھکے، ٻئی ڳالھ۔ ایندی اوقات کیا ہے ڈھکݨ دی؟ اچھا۔ ایندی کیا اوقات ہے؟ اوقات ہے عوام دی۔ بھٹو کوں پھاسی تے ݙے ݙتا نے۔ او اساں اوں ویلے اساݙے بزرگ ہن، انہاں نے تعلیم کائنا، الحمدللہ اساں نے تعلیم ہے۔ اچھا۔ اچھا، عمران خان کوں اگر ڈھکیندن، عمران خان کال ݙیندے کہ بھئی اسلام آباد آؤ، ویسو؟ ہر ٻچے، اساں اپݨے ٻچے وی قربان کر سڳدوں عمران خان دے راہ تے۔ اچھا۔ ہاں۔ انہیں دی کیا جرات ہے عمران خان کوں ڈھکݨ؟ عمران خان ہے عوام دا۔ انہیں کوں عوام نہیں منگدے۔ ہݨ ہک پوزیشن ݙٹھا نہیں وے، 11 سیٹیں وچوں جیتیا تے اٹھ سیٹاں ہے، ہک عمران جیت ڳئے۔ او 13 جماعتاں کٹھے ہک ہے۔ حق سچ دا تے پتہ اتھاں ہی لڳدے، عوام وچ کیوں نہیں آندے؟ اے عوام وچ آندے نے، انہیں کوں کوئی سلام کریندا نہیں۔ انہیں کیا کیتے؟ انہیں جیڑھا کجھ کیتے نا ظلم دے تے، زرداری کوں ݙیکھ۔ تساں نوھے ڄاݨدے زرداری اپݨے ذال کوں مروا کے کیا کم کیتس؟ ذال کوں ہوں مروائے؟ ٻیا اپݨی ذال کوں کیا مروائس؟ اچھا۔ کیا بلاول کوں پتہ کائنی میݙا ماء دا قاتل کون ہے؟ اساں اݨ پڑھ ڄاݨدے ہوئیں کہ بلاول کوں پتہ کائنی میݙی ماء دا قاتل کون؟ سب اساں نتھے ڄاݨدے ہوں کہ میں بھر دا وسدا سݨ گھندا، توں ݙوریں تیݙے کن کائنی۔ او اے جیڑھے مسئلہ تے پہنچیا کھڑے، اوکوں علم کائنی میݙے ماء دا قاتل کون ہے، اوندے مامے دا قاتل کون ہے۔ پچھے کیوں نہیں سائیڈ تے تھیندا ہوندا؟ ساری دی ڳالھ سائیڈ تے کیویں؟ پیو ہے، پیو کنے کیویں آزاد تھی سڳدے؟ بے نظیر کوں پتہ ہے میݙے بھرا دا قاتل کون ہے، مرد کنے جدا تھی سڳے؟ نہیں تھی سڳدا۔ اے لوگ جیڑھے سیاسی لوگ ہن، اے آپ دے اتے دانگ لڳݨ نہیں ݙیندے، ڄاݨدے ہن ظالم کون ہے۔ اچھا، ہݨ فائنلی عمران خان اگر کال کرے تے ویسو؟ اساں ہک نہ ویسوں، اساں جتنی قربانی دی ضرورت ہوسی اساں ݙیسوں، عمران خان دے سر تے ویسوں۔ چلو شکریہ، شکریہ۔ ساݙا اصول ہے، اساں عمران خان جیہا لیڈر پورے پاکستان کوں ولا نہیں ملݨا۔ اقوام متحدہ اچ کھڑ کے اینجھے ٹٹو ڳالھیں کریندن جیڑھے عمران ڳالھیں کیتن۔ نہیں، شہباز شریف کیتا نہیں ڳالھیں۔ اتھاں اے تے ونڄ جتیاں چݨیندے۔ کݙاں کہیں دا بیان سݨے وے عمران خان دے بغیر کہیں زرداری دا، ان نواز شریف دا، شہباز شریف دا کہیں دا بیان سݨے وے؟ کہیں بیان نہیں ݙتا بغیر عمران توں۔ عمران خان آکھیا اساں مسلماناں کوں تساں دہشت گرد کیوں سݙیندو؟ اچھا، میں ہک ٻئی ڳالھ، اسلام آباد لاہور والے تے سمجھدن کہ جنوبی پنجاب والے ہن، او تے سارے اݨ پڑھ ہن۔ سردار صاحب، الحمدللہ۔ او سارے آہدن اݨ پڑھ ہن۔ سردار صاحب، بلوچ دا پتہ ہݨ لڳدے، میں بلوچ ہاں، میں چاہے عمران خان دا پہلے ووٹر کائنا ہمی، میں ہݨ اساں سارے دا دل جیت گھدے، اساں عمران دے نال ہوں۔ چاہے